بلوچستان یونیورسٹی ءِ نودربرانی بیگواہی ءِ معاملہ، یونیورسٹی ءِ نودربرانی گوشگی سرکار وتی وعدہ ءِ سرجم کنگ ءَ بے سوب بوتگ۔ سہیل بلوچ ءُ فصیح بلوچ پہ زور بیگواہ کنگ بوتگ۔ یونیورسٹی ءِ نودربراں باندا ترندی ءَ زہرشانی درشان کنگ ءُ روانک کشگ ءِ جار جتگ۔ بلوچستان عوامی پارٹی ءِ ربالکار ءُ صوبائی وزیر سردار عبدالرحمن کھیتران ءَ گوشتگ کہ گوستگیں سرکار ءِ جولائی ءَ بندات بوتگیں جیڑہ ہلاس بوتگ۔ اے جیڑہ میان استمانی جوڑ کنگ ءِ کوشست کنگ بوگ ءَ بوتگ، بلے مئے سرکار ءَ جمہوری تب ءُ رویہ ءِ سبب ءَ اے جیڑہ گیش ءُ گیوار کتگ۔ مسلم لیگ نون ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ سرکار ایراد گپتگ ءُ گوشتگ کہ گیس ءِ تنگی قلت مجرمانہ بے پرواہی ءِ آسر انت۔ نیم روچ ءُ بیگاہ ءَ گیس دئیگ ءِ وہد ءَ دروگ بوتگ ءُ مہلوک ورگ گرادگ ءَ چہ زبہر بوتگ۔ سپریم کورٹ آف پاکستان ءِ مزنیں فیصلہ، 1996 ءَ بگر داں 1999 ءَ کشتگیں گریڈ 1 ءَ داں 7 ءِ دراہیں ملازمین بحال۔ آمید گس ءِ فرمان ءَ پد گریڈ 8 ءَ چہ آئی ءِ برزی ملازم ٹیسٹ دیگ کپی۔ کرپشن ءُ مس کنڈکٹ ءَ کشتگینانی برطرفی برجم دارگ بیت۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ گوں جمہوریہ چیک ءِ سفیر ٹامس سیمنتکا ءَ گند ءُ نند، دمگی سلامتی ءُ افغانستان ءِ جاورحال ءِ سرا گپ ءُ تران۔ I S P R ءِ ردا آرمی چیف ءَ گوشتگ، پاکستان یورپی یونین ءِ ہواریں ملکاں گوں وتی سیادی ءَ قدر ءِ نگاہ ءَ چاریت۔ سری لنکن شہری پرینتھا کمارا ءِ کوش کیس، 33 ملزم اے ٹی سی آمید گس ءَ پیش۔ آمید گس ءَ ملزم 17 روچی جسمانی ریمانڈ ءَ پولیس ءِ دست ءَ داتگ۔ ملزم پدا 3 جنوری ءَ آمید گس ءَ پیش کنگ باں۔ بنجاہی تہی کارانی وزیر شیخ رشید احمد ءَ گوشتگ کہ افغانستان ءِ بابت ءَ او آئی سی ءِ راجدپتری کانفرنس اسلام آباد ءِ پارلیمنٹ ءَ بوگ ءَ انت۔ پاکستان ءِ راجدپتر ءَ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ 41 سال ءَ او آئی سی ءِ کانفرنس بوگ ءَ انت۔ سیکیورٹی سرجمیں انتظامات ءَ فوج ءُ ایدگہ ادارہاں کمک کتگ انت۔ کوئٹہ ءَ ینگ ڈاکٹرانی زہرشانی ءَ 21 روچ سرجم، زہرشانی پہ دزگیری ڈاکٹرانی واستہ کنگ بوگ ءَ انت۔ ینگ ڈاکٹر ءَ بیہار داتگ کہ دزگیری ڈاکٹر یلہ کنگ بہ باں، اگاں نہ گڑا ایمرجنسی سروس ہم بند کنگ بیت۔ مزن وزیر داخلہ ءُ احتساب ءِ مشیر شہزاد اکبر ءَ گوشتگ کہ نواز شریف اشتہاری ایں، آئی ءِ پاسپورٹ رست نہ کن۔ اسحاق ڈار ءَ سیاسی پناہ ءِ کیس فائل کتگ ءُ نواز شریف علاج ءِ واستہ شتگ، بلے آئی ءَ وتی علاج نہ کنائینتگ۔ برطانیہ ءِ مجرم ءَ وزٹ ویزا ءِ اجازت نہ رسیت۔ بنجاہی شنگکاری ءِ وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ عمران خان یکیں راہشونے کہ آہانی سرجمیں ملک ءَ ووٹ بینک ایں۔ پی ٹی I سرجمیں ملک ءَ امیدوار اوشتارینیت، 1100 ءَ گیش سیٹانی سرا گچین کاری بوگی انت۔ پاناما کیس ءَ پد سیاست ءَ مزنیں بدلی اتکگ، ما نون لیگ بے نقاب کتگ۔ جعلی انویسٹمنٹ کمپنی فراڈ کیس ءَ مہلوک ءَ رد دئیگ ءُ کروڑ ءَ کلدار ءِ چر بہتام، کوئٹہ ءَ چہ احتساب آمید گس ءَ ملزم معظم جان 10 سال ءِ قید ءُ 5 کروڑ کلدار ءِ جرمانہ ءِ سزا داتگ۔ این اے او ءِ سیکشن A31 ءِ ردا ملزم ءَ گیش 3 سال ءِ سزا ہم دئیگ بوتگ۔ جاپان ءَ ہشت تبکی ماڑی ءَ آس لگگ ءِ ویل ءَ 27 مردم ءِ بیران ءُ بازین ءِ ٹپی بوگ ءِ گمان۔ اوساکا فائر ڈیپارٹمنٹ ءِ ردا بازیں کلاکانی جہد ءَ پد آس توسینگ بوتگ۔ آس لگگ ءِ سبب زانگ نہ بوتگ، اے بابت ءَ پٹ ءُ پول برجاہ انت۔ کراچی ءَ منگو پیر ءَ زالبول ءَ وتی 3 سالی چکے چہ فلیٹ ءِ بالکنی ءَ جہل ءَ دور داتگ ءُ وتا ہم چہ بالکنی ءَ دور داتگ۔ مات ءُ چک دوئیں بیران بوتگ انت۔ سندھ ءَ اے سال ءَ 1,74,000 چک ٹائیفائیڈ ءِ نادراہی ءَ گور ءَ جتگ انت ءُ چہ اشاں 15 چک بیران بوتگ۔ محکمہ سندھ ءِ جان سلامتی ءِ محکمہ ءِ ردا چہ درستاں گیشتر چک ضلع نوشہرہ فیروز ءَ متاثر بوتگ ءُ 33,000 چک ٹائیفائیڈ ءِ نادراہ بوتگ انت۔ ڈیرہ اسماعیل خان ءَ ڈیرہ پولیس ءَ کلاچی ءِ ہند ءَ ناشرکارانی ہلاف ءَ انٹیلیجنس بیسڈ آپریشن، تحریک طالبان پاکستان گینڈا پور گروپ ءِ نامی کمانڈرے جنگ بوتگ۔ گوستگیں روچ ءَ لہتیں پولیس اہلکار ٹارگٹ کلنگ ءِ نشانگ جوڑ کنگ بوتگ انت ءُ ٹی ٹی پی ءَ ایشی ءِ ذمہ واری ہم قبول کتگ۔ لاہور ءَ ہوار پنجاب ءِ میدانی ہند ءَ ترندیں مج ءِ تامر ءِ آماچ انت۔ چہ اے سبب ءَ موٹر ویز چہ بازیں جاہ ءَ بند کنگ بوتگ ءُ بازیں شہرانی فلائٹ شیڈیول ہم متاثر بوتگ۔ پنجاب ءَ موج ءُ تامر ءِ سبب ءَ بازیں ٹریفک ویلے ہم بوتگ ءُ اے ویل ءَ پنچ مردم بیران ءُ ہشت ٹپی بوتگ۔ خانیوال ءَ پنجاب اسمبلی سیٹ پی پی 206 ءِ ضمنی گچین کاری ءِ غیر سرکاری ءُ غیر حتمی نتیجہ ءِ ردا نون لیگ ءِ امیدوار رانا محمد سلیم ءَ 47649 ووٹ گپتگ ءُ سوبمند بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ امیدوار نورین نشاط ءَ 34030 ووٹاں گوں دومی نمبر ءُ پاکستان پیپلز پارٹی ءِ امیدوار میر واسک 15059 ووٹاں گوں سیمی نمبر اتکگ۔ ترکی ءَ غیر معیاری شراب ءِ ورگ ءَ 25 مردم بیران بوتگ ءُ چہ ایشاں ہفت مردم استنبول ءَ بیران بوتگ۔ ترکی پولیس ءَ 30000 لیٹر شراب ءُ جعلی ءُ غیر قانونی شراب ضبط کتگ۔ کراچی ءِ کیروگر ءِ ہند کوئٹہ ءَ سارتی گواتانی آماچ۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءِ کم چہ کم درجہ حرارت 11 ڈگری بوتگ۔ دومی نیمگ ءَ کراچی ءَ گیس نہ بوہگ ءِ سبب ءَ مہلوک تکانسر ایں۔ گیشتریں مہلوک ءَ سارتیں بیگاہ ءَ وتی لوگاں نظر کتگ۔